أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له মুসলমানদের মিল থাকতো কোনো ধর্ম দাঁড়াতে পারত মৌলভী সাহেব বলতেছিল পৃথিবীতে